السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے میں اڄ ہیں وقت تہاکوں پتہ ہی ہے کہ کوٹ مٹھݨ ڳیا وداں۔ تے کوٹ مٹھݨ دربار توں جیئں ہی ٻاہر آمدے سے، چوک دے وچ ہک خوبصورت پارک ہے، کنول فرید پارک۔ اوں جگہ تے میں موجود ہاں۔ تے میں آکھیا کیوں نہ کہ دوستیں کوں ویڈیو ݙکھاؤں، بڑا خوبصورت پارک بݨایا ڳئے تے اساں کہ پارک وی ݙکھاؤں۔ تے ٻہوں زبردست پارک ہے، خوبصورتی ٻہوں زیادہ بݨائی ڳئی ہے ایندے وچ۔ تے اتھے کھڑے جو ہاسے تے میں آکھیا کیوں نہ اے ناظرین کوں اساں ݙکھایوں۔ تے ہݨ تساں مہربانی کریسو تے HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، جیڑھے نویں آوݨ والے جتنے وی بھرا ہو۔ تے ہݨ اساں گیٹ کوں تھیسوں اندر داخل، تے اساں اڄ تہاکوں ہر چیز ݙکھیسوں پارک دی۔ اے ݙیکھو ناظرین، اے ہے گیٹ کنول فرید پارک دا، ٹھیک سائیں۔ اتھوں ہݨ اساں اندر انٹر تھیسوں، اتھوں اندر ویسوں سائیں۔ اوں توں بعد ہک تختی لڳی ہوئی ہے، او وی اساں ضرور تساں بھراویں کوں ݙکھیسوں۔ تے اے ݙیکھو ناظرین، اے تختی لڳی ہوئی ہے۔ تاں اے پارک ہے۔ تمام دوستیں کوں ساݙی ویڈیو پسند آوے تاں اینکوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ تے یار جتنے وی بھرا ہو نا، کمنٹس ضرور کیتا کرو یار۔ جے ساݙی ویڈیو تہاکوں پسند آوے تے کمنٹس ضرور کریسو۔ تے آؤ ہݨ اڳی تے پارک دا وزٹ کریندے سے۔